وعلیکم السلام، چے حال ہے؟ خیر ہے، وش ہے، برابر ہے۔ تو حال کن جوڑ وش ہے؟ اللہ وش۔ ٹیٹ وانگا ہے۔ ما، او یار، وانا کچھ ٹائم پاس ہے۔ میں ہم دل لوٹی بوانی گو تو یونیورسٹی تربت ہے۔ وانا یار، شر ہے، کائے بیا۔ نہ، وہ دل سک لوٹگا ہے، بلے ذہن ساتھ دے گا نہیں منا یار۔ ساتھ دا یار، ہمت کائیں، مت مارا ہے یار بھی۔ ترا بارے لہتے چیز جست کنو، زانے نہ زانے، تے چی لکھتا؟ ایشی منی سمجھا نہ ہے۔ اے شر کسانی چیز ایشی بگوش۔ اے لکھتا قائد اعظم کجا پیدا ہوتا؟ اے بلوچی کتاب ایشی قائد اعظم بارے چکار ہے یار۔ چیز آنی یار۔ تو زانے چوکاں؟ ہاں۔ تو برو کچی کلا۔ اے سکی اڑے کوچرا مردم۔ یار سکی امکی مردم مارا وانگا ڈسٹرب کو۔ تو اگا وانت نام بیا منی قبرہ لگت بجا۔ تو کدی میرے مکان تی قبرہ لگت جنی؟ تو ایشی ءَ 6 سال بی یکی سیمسٹر ایں، رو ادا رو تو رو ادا رو۔ اڑے سنگت گڑا ما شتم، من ہچ بیزتی برداشت نہ بی۔ کتاب کی گونی وہ تو اچھی وانندہ کا پورا پی ایچ ڈی کو تھا۔ تو زن چچو وت دگرا گوشے۔ او ما اچھی وانندہ ہیں، اچھی وانندہ ہیں، بلے ہچ نہ ونتا۔ مئے کتابانی وانگا شروع بگی نا، اپرا تپری گئی۔ تو ترا بلائیں ڈنچی کنے، ترا وانگی وترا دیمی گونے تو مارا بھی ڈسٹرب کو۔ اڑے سنگت بیا ترا وانی نا، آؤ بیا بیا۔ تو ترا واو وانگ زانے، انگا گنتر ایشی دینا خراب کنے۔ تو قیامتا نہ بے، آؤ بیا سنگت۔ او سر پیدا کا، پیدا کا من شر وانی بلے او۔ ہچ یار ٹائم پاس نہ بی یونیورسٹی۔ تو بیا چا ادا بیا۔ نیا۔ بیا۔ نیا۔ بیا بنے دادا۔ آپ کچھ کنے تو۔ بنے۔ تو بچا حال کن؟ حال وش نہیں۔ تو نامی حال ہے واسا تو آرجا۔ برو، برو۔ ٹھیک ہے، رو گئے۔ برو، اللہ کا اٹھا۔ مہراج مرید یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔